راج، ہما قوم وتی لبزانک ءَ پہازی دیما با یا لبزانک ءِ سرا کار کن یا لبزانک ءِ مختلفیں تہر و صنفانی سرا وتی احساس و مارشتاں درانگاز کن، آ چچو وتی زندگی ءَ یا وتی چاگرد ءَ خوبصورت و براہدار کن، اے بابت ءَ ہم ما فکر کنگی۔ شرفداراں، مئے مجلس لبزانک و زانت ءِ بابت ءَ ایں۔ شرفداراں، مئے مراگش ءَ دیوان ءَ دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ ڈاکٹر محسن بالاچ صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام باتے واجہ زاہد صاحب۔ ڈاکٹر محسن بالاچ وت ادیبے، نبشتہ کارے، شاعری ہم کن، افسانہ ہم نبشتہ کتا و پدا ہم آئی ءِ فیملی حوالہ بچارے ہم والد صاحب آئی ءِ مزنیں بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار و شاعر و پولکار انت۔ مطلب آئی ءِ فیملی ءِ توکا ادب ءِ تربیت و ادب ءِ زانت بوتا و وت ہم ماشاءاللہ کرداریں، ما آئی ءَ گیشیں جست کنیں و آئی ءِ آزمانک کہ چاپ بوتا یات ءِ ساہگ و ترجمہ کاری ہم کن، رجانکاری کہ اے دگہ افسانہ بباں یا نبشتانک بباں، آہاں بلوچی ءَ ترینگ ہم آئی ءِ یک کارے، ازمے و ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرفداراں، مئے دومی مہمان انت واجہ شہزاد احمد۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی زاہد صاحب۔ شہزاد احمد تعلق سیادی چہ کیچ ءَ ایں، پرائیویٹ سیکٹر ءَ ایجوکیشن ءِ حوالہ ہم آئی ءَ کار کتا، سماجی کار ءَ ہم ہوار ایں گوں، وت بحیثیت استاد گورنمنٹ ماڈل ہائی اسکول ءَ وتی ہزمت ءَ پیلو کنگا انت۔ سماجی وتی چست و ہیراں و ادب دوستے، ادب ءَ گوں آئی ءَ یک خاصیں حب و واہگے استیں و آئی ءَ ما گیشیں جست زانت ءِ حوالہ کنیں و لبزانک و زانت ءِ نیاما۔ شرفداراں، ہمے وڑا ما گپ جت کہ اے ہم میتھیو آرنلڈ ءِ ہیال اے کہ لبزانک زند ءِ آدینک انت، کہ لبزانک ءَ زند ءَ گوں چاگرد ءَ جدا کنگ نہ بیت۔ چاگرد و زند ءِ توکا ہر وڑیں جیڑہ و ہر وڑیں مسئلہ کیت انت، آ لبزانک ءِ دروشم ءَ خوبصورتیں لبزاں گوں، خوبصورتیں خیالاتاں گوں درانگاز کنگ بیت۔ انچو کہ شاعرے وتی مارشت و احساساں درانگازیت و ہمے وڑا افسانہ نگارے، ناولے ہم چاگرد و معاشرہ چہ دریں کردارے، کارستے نہ انت، آ ہم چہ چاگرد و معاشرہ گندیت و آئی آبزرویشن کن، سرپد بی، زان و آئی ءَ خوبصورتیں لبزانی توکا دیما کاریت۔ مطلب اش انت کہ اے المی کہ زانت و لبزانک ءِ نیاما یک مزنیں نزدیکی است انت، پرچا کہ ہما نبشتہ کار یا ہما افسانہ نگار یا شاعر سرپدی مداری، آ چپ و چاگرد ءَ بے پرواہ بی یا مزاں، تو آ شر جوانیں تخلیق کت نہ کن۔ تو ہمے ہاترا ما اے ٹاپک سرحال گچین کتا۔ ڈاکٹر، بندات ءَ تئی نیمگ ءَ ما کائیں، انچو کہ لبزانک زند و چاگرد ءِ آدینک انت، اے وت بلاہیں معنی داں۔ تو اے بابت ءَ بگوش، پدا گیشتر من گپ جنیں۔ جی۔ درستاں چہ پیسرتر زاہد دشتی صاحب، شما من منتواراں کہ شما مارا ادا تران کنگ ءِ موقع دات۔ جی، جی۔ تو ہر وہدہ کہ ما لبزانک ءَ گوں چاگرد ءَ یا زند ءَ تعلقے پیدا کنگ ءِ کوشش کنیں، گڑا مارا مزید دگہ دو ٹرماں نئے وضاحت کنگ ءِ ضرورت کپی۔ جی۔ چو کہ ادب برائے ادب اور ادب برائے زندگی۔ جی۔ اور ادب برائے ادب ہما انت کہ آئی ءِ توکا تخلیق کار اور ادب مین کستیں یا کہ ہما مرکزی فیکٹر انت۔ وھدے کہ ادب برائے زندگی ءِ توکا ادب، فنکار اور زندگی یا معاشرہ ما ڈسکس کناں۔ تو وھدے کہ ما ادب ءِ اور سماج ءِ چاگرد ءِ بارہ گپ جناں، گڑا ما بزاں ادب برائے زندگی ءِ بابت ءَ گپ جنگا۔ تو ادب سماج ءِ سرا کجام طور و طریقہاں متاثر کن، آئی ءِ لہتے طریقہ و ڈول آں۔ جی۔ آ ایش انت کہ لبزانک ہر زمانگ ءَ اور ہر وقت ءَ وتی وہد ءِ جہگیر و نمائندہ انت۔ جی۔ آ ہر زمانگ ءِ دانش، فلسفہ، علم، زانت اور اجتماعی شعور ءَ کسے پدر کنت۔ لبزانک اجتماعیت ءِ چوناہا نشانی انت۔ جی۔ بنداتی صورت ءَ اے گپ ڈسکشن ءِ یا بحث ءِ قابل انت کہ ابتدا ءَ ادب برائے ادب پیدا نہ بوتا، بلکہ ادب برائے زندگی پیدا بوتا اور زندگی ءَ را، آئی ءَ را وضاحت، آئی ءِ وضاحت کنگ ءِ واسطہ ادب پیدا کنگ بوتا۔ جی۔ تو چونکہ گوشگ بو کہ اجتماعیت ءِ نشانی، چونکہ قومی عصبیت اور مذہبی یکوئی لہتے دو کسیں شعبہ ہاں، ہمے حساب ءَ کہ یعنی اجتماع ءَ ریپریزنٹ کناں، ہمے حساب ءَ ادب ہم یا لبزانک ہم اجتماعیت ءَ ریپریزنٹ کناں۔ ادب ءِ دگہ بنداتی اور کوہنتریں یک تو بسمجھ کہ یک ذمہ واری تفریح مہیا کنگی، انٹرٹینمنٹ دیما آرگی۔ ادب توکا تحریک، سرپر، انقلاب، تبدیلی اور اشانی گپ جنگ بی اور ادب یک وقت یا تبدیلی و انقلاب مستریں مانزمان زانگ بوتا۔ جی۔ ادب بازیں علمانی اور بازیں شعبہانی امانت دار گوشگ بی۔ چونکہ علم و زانت، نظریہ یا فلسفہ۔ ادب دیمروی ہم مانزمان زانگ بی کہ ادب توکا انچیں چیز تو دیما کارے کہ دیم ترا تئی کستیں ذہنی دیمروی بے وت دینا۔ ادب توکا فن، زبان، تہذیب، ثقافت اور دود و ربیدگ، اشانی پہازگ لازمی اور المی بیت۔ چونکہ تو پیسرا گو کہ ادب یک باز مشہور و معروفیں گپے کہ لبزانک زند ءِ آندیکیں، بلے بازیں نقاد و دانشورانی مرچی یکوئی اور تفاقی صورت ءَ ادب ءِ بارہ ءَ گپ اور توصیف یہ گوشگ بی کہ لبزانک زیک یعنی ماضی ءِ آندیک انت، مرچیک بزاں حال ءِ عکس انت اور باندات ءِ رہبر و رہشون انت۔ یعنی نوکیں ادب ءِ توکا اگر تو مرچی حال ءِ توکا لکھگا ئے، ترا اے لازمی انت کہ تو زیک ءِ یعنی تو ماضی ءِ گپ و تجربہ ہاں بزور اور مستقبل ءِ رہشونی ءَ بکن۔ جی۔ وھدے کہ تو زمانگ ءَ ادب ءِ توکا دارے تو یک شاہکاریں و لافانی ادبی یا لبزانکے پیدا بوت کت کن۔ تو بلے ادب چونکہ انو زمانگ اور دور ءِ چلن کمو مختلف بوتا، طور طریقہ مختلف بوتگاں۔ چمے واسطہ چونکہ پیسرا ما وت گوشتہ کہ سیاست، ادب سیاست ءَ را لیڈ کن۔ بلے مرچی سیاست ادب ءَ را لیڈ کنگا۔ ظاہر ہے سیاست و کیپیٹلزم و مادہ پرستی، ایشاں مٹیریلزم ہمیشہ نہ پدا ریپرزینٹ کن، چمانگو چہ مواد زوری، چم واسطہ ادب ءِ جند ءِ ہما اصلی روح کہ بوتا، آ اجتماعیت کہ بوتا، آ انفرادیت ءِ توکا اتکگو، چی بوتا، یعنی ادب برائے ادب ءِ توکا اتکگو کنورٹ بوتا۔ جی۔ نو اے وقت ادب ءِ واسطہ ضروری انت کہ وتی سابقہ ہما روح کہ استیں آئی ءَ بحال بکن۔ منی خیال ءَ ادب ءِ اے وقت ءَ سماج ءِ توکا مستریں ضرورت ہمیش انت کہ ہما اجتماعیت، ہما چاگردی چست و ایر کہ یک وقتی ءَ ادب یعنی ہمایانی نمائندہ بوتا، بلکہ اے وقت ءَ ہم ادب ہما چیزانی نمائندہ بکن، اے نہ کہ صرف یک فردی ءِ، یک فنی ءِ، یک صنفی ءَ را کسے نمائندگی بداں۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، بحث و تران بوگا ایں ڈاکٹر محسن بالاچ ءَ لبزانک ءِ ارزشت و لبزانک ءِ بزانت ءِ بابت ءَ باز براہداریں حوالہ لوجیکلی گپ جت۔ شرپداراں، لبزانک ءَ گوں زند و چاگرد ءَ جتا کت کنگ نہ بیت۔ لبزانک اے دگہ علماں چہ اے ہاترا جتا انت، مختلف انت کہ لبزانک ءِ تہا ہما درانگازی یا اظہار و درشان خوبصورتیں خیال یا خوبصورتیں لبزانی دروشم ءَ بوت کنت۔ و ہمے وڑا لبزانک، ادب برائے ادب، ادب برائے زندگی، ادب برائے ادب، آ وت ہم ادب برائے زندگی، آئی بنیاد ءَ کہ اگاں یک وشی یا شادمانی ادب ءِ وسیلہ ءَ برسی انسان ءَ یا انٹرٹینمنٹ ءَ گوشے یا وشی و شادمانی گوشے، آ ہم انسان ءِ روح ءِ ذہن ءِ ضرورت اوں است۔ مطلب، ادب برائے ادب منوک اے گپ ءَ مناں کہ آئی ءِ مقصد اش انت کہ ادب لازم نہ انت کہ واز و نصیحتی بکن یا معاشرتی ہرابی نزوری پدر و ظاہر بکن، بلے انٹرٹینمنٹ ءِ جند، وشی و شادکامی ءِ جند وت ہم انسان ءِ ضرورت انت کہ آئی ءِ ساز و زیمل ءِ دروشم ءَ بہ بی یا لبزانی خوبصورتیں براہداریں کارمرزی ءِ دروشم ءَ بہ بی یا افسانہ، ہما افسانہ ءِ دروشم ءَ بہ بی کہ آئی ءِ وانگ ءَ مردم ءَ سرور و وشی رسیت و سسپنس ءِ تہا بی و براہدار بی۔ تو ہمے ہاترا من گوشگ لوٹیں کہ ادب برائے ادب وت ادب برائے زندگی، چہ آئی ءَ ہم تو ادب برائے زندگی ءَ چہ جدا کت نہ کنے۔ تو اے ادب انسان ءِ ذہن ءِ تہا سرور وشی حوالہ آئی ءِ کردار و کارستانی یا چاگرد ءِ توکا براہداری کاری، پرچہ کہ آ انسان ءِ مختلفیں پہلواں، مختلفیں رنگاں ظاہر کنت و پدر ہم کن و زیبا کن۔ شرفداراں، وتی مجلس ءَ دیما بریں۔ شہزاد صاحب، انچو کہ ادیب شاعر بی، بغیر آبزرویشن ءَ، بغیر زانت ءَ وتی علم ءَ یا وتی تخلیق ءَ دیما آورت نہ کن، آئی واسطہ زانگ، سرپدی و المی۔ و مروچیگیں مئے چاگرد توکا زانت و سرپدی ءِ ارزشت ءَ چچو اہمیت است کہ ناوانندگیں قبیلہ بی یا خاندانے بی یا قومے بی یا وانندگیں قبیلہ و قومے بی، چچو فرق کن و چچو وتی معاشرہ ءِ واسطہ، چاگرد ءِ واسطہ، دیما عاقبت ءِ واسطہ جوانیں کردارے پیش کت کن۔ تو پدا وت اے حوالہ کار ہم کتا، اے بابت چیزے بگوش جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زاہد دشتی صاحب، باز مہربانی تئی، تو پروگرام دعوت دا مارا، ما اظہار خیال موقع رسیت۔ اولی گپ ہمیش انت چو ڈاکٹر صاحب کہ گوشگا، ادب کہ استیں اگاں ما بچاریں، ہر چاگرد ءِ، ہر معاشرہ ءِ، ہر قوم ءِ اجتماعی رویہ اور احساساتانی بہترین کسیں ترجمانی کسیں آ ادب ءِ ذریعہ کنگ بی ہر وھد۔ اگاں ما یک قوم یا یک مخصوصیں زمانہ یے اگاں ما یہ زانگ بلوٹاں، تو منی علم ما اگر ادب ءَ یا لبزانک ءَ اگر آ زمانہ ءَ پٹ و پول بکناں، در بگیجاں، آئی ءَ چہ مارا آ قوم ءِ آ وھد ءِ صورتحال چو صاف گندگ ءَ کہ انچو کہ ما گوشگ ءَ اتیں کہ آ کستیں اجتماعیت ءِ کستیں عکاس ایں ادب۔ او بنیادی طور ءَ وہ ہر چیز ءِ تعلق گوں زانت و سرپدی ایں۔ اور ما اگر ایشی ءَ را اے وڑا بجوڑینیں کہ ہر مردمی چاہے بہ بی، زند ءِ کجام بھی پڑے تہا آئی ءِ کارکردگی بہ بی، آئی واسطہ تعلیم، علم بنیادی یک ایلیمنٹ ہے۔ چاہے آ ادب ءِ لبزانک ءِ پڑے مردم بہ بی یا دگہ شعبہانی مردم بہ باں، تو بنیادی چیز ما ہمے سرپد باں کہ زانت و سرپدی ایں۔ تو کجام بھی یک کارے توکا مرچی وتی دستا مان بکنے، اگر تو تعلیمی یافتہ مردمی ئے، آئی چی بعد تو چاہے لٹریچر ءِ واسطہ کار کنے یا کجام بھی دگہ یک شعبہ ءِ واسطہ، تو یک بہترین پرفارمنسے تو دات کنے، پرچہ کہ تئی تہا ہما زانت و سرپدی موجود ہے۔ ما ہمے سرپد بیں کہ ادب ءِ حوالہ اگاں ما بچاریں، تو اودا ہم ما اے ضرورت ہم محسوس کنیں کہ ہر شعبہ ءِ مردم آ یک مستقل کستیں مطالعہ ءِ توکا بہ بی۔ تو ایشی ءَ چہ کستیں آئی ءِ پرفارمنس ءِ توکا، آئی ءِ کارکردگی ءِ توکا باز فرق کیت۔ تو بنیادی چیز زانت و سرپدی ایں اور ہر پروفیشن ءِ، ہر پیشہ ءِ مردم کستیں آئی ءِ بنیادی کار ہمیش ایں کہ زانت و سرپدی اور اویئرنس کستیں کریٹ بکن، چاہے تعلق گوں معاشرتی شعبہاں بی، سماجی شعبہاں بی، چاگرد ءَ بی، زبان ءَ بی، یا دگہ سائنسی شعبہ جاتانی گوما بی۔ تو بہرحال ادیب ہم آئی تہا کستیں یک بہترین کستیں یک رول ادا کن معاشرہ ءِ توکا اور چاگرد ءَ را شعور اور آگاہی دیگ ءِ واسطہ۔ تو بنیادی طور ءَ ما ہمے چاریں کہ اے چیز ءِ تعلق درائیں چیزانی گوں زانت و سرپدی آئیں۔ تو اے چیز ءِ اہمیت ءَ دیما کیت کہ تعلیم یا زانت و سرپدی کستیں آ باز ضروری ایں۔ انچو کہ ایدگی پڑانی تہا آ ترقی ءِ ضامن ایں۔ ما ہمے سرپد بیں کہ ادب ءِ تہا بھی مستقل کستیں علم حاصل کنگ ءِ جو رجحان ایں، آ کستیں ادب ءَ را میچور کنت ایں گوں یا آئی ءَ را ردگ ءَ کستیں مدد کن گوں، آئی ءِ سہولتکار ءِ حیثیت بیت ایں گوں۔ تو ما ہمے محسوس کنیں کہ مرچی اے مئے چاگرد ءِ تہا اے چیز ءِ کمکیں چو کمی محسوس بی مارا کہ کجام بھی یک شعبہ ءِ تعلق داروکیں مردم کستیں آ مستقل وتی شعبہ ءِ توکا آ علم ءَ را حاصل نہ کنت، یک حد ءَ تک پد یلہ دنت۔ بنیادی طور ءَ نیچر یا کہ فطرت وت یک بلائیں استاد ہے۔ اور ما ہمے چاریں تاریخ ءِ توکا ادیب کہ استیں یا ادب کہ استیں، آئی ءِ بنیادی جو ہما سرچشمہ علم ہے، آ اکثر نیچر ہے۔ فطرت ءَ چی کہ استیں، گوما آ کہ استیں وہدے انٹریکٹ کہ کنت ایں، تو آئی ءَ چی کہ استیں نوکیں خیالات، نوکیں آئیڈیاز اور نوکیں تام و لذت چاگرد ءِ تہا مختلفیں حوالہ دیما کیت و پیداک بی۔ جی۔ تو بہرحال اے گپ ہستیں وتی جاگہ صحیح ایں کہ زانت و سرپدی کہ استیں، آ ہچ وڑا کہ استیں ما آئی ءَ ادب ءَ چہ جدا کت نہ کنیں، بلکہ ما ہمے گوشت کنیں کہ ادب کہ استیں و زانت کہ استیں بنیادی ایلیمنٹ انت، توکا یک ایلیمنٹ کہ استیں آ استیں۔ باز جوان، باز زبردست۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، شہزادہ لبزانک و زانت ءِ حوالہ باز براہداریں حوالہ وتی خیال درشان کتاں۔ تو لازمی زانت ءَ چہ تو وتی اظہار ءَ کت کنے، زانت ترا طاقت داں، زانت ترا کانفیڈنس داں، و زانت درشانی ءِ تئی وسیلہ جوڑ بی، و زانت ءِ وجہ ءَ تئی توکا فن و ازم ءِ صلاحیت پیدا بی۔ تو ادب گوں لبزانک و ادب گوں زند و چاگرد ءَ جدائیں چیزے نہ انت، بلکیں انچو کہ شروعات ءَ بندات ءَ ڈاکٹر محسن بالاچ ءَ جنزانی بابت ءَ گپ بی، سیاست ءِ حوالہ ءَ گپ بی، تو اے دنیا ءِ توکا مزنیں مزنیں تحریک اتکگ تو ادیبانی اے تحریکانی توکا مزنیں کردارے بوتگ۔ مطلب شاعری رنگ ءَ یا افسانہ نگار رنگ ءَ یا ناول نگار ءِ دروشم ءَ۔ تو آہاں ہما زمانگ ءِ جنز، سیاسی جنزے بوتا یا دگہ معاشرتی جنزے بوتا، آئی ءِ توکا وتی کردار پیلو کتا۔ تو اے زانگ بی کہ چاگرد یا قومیت، ادب یا لٹریچر دیمروی مکن، آئی سرا کار مہ بی، آ نبشتہ مہ بی، تو آ چاگرد و آ قوم چنچو پشتا روت انت۔ پرچہ کہ دنیا ءِ نیچر ءِ کہ گپ بو، نیچر وت ہم یک آرٹ ءِ فن ءِ، و نیچر ءِ قدرت ءِ دراہیں تو معاملاتاں بچاریں، آئی توکا ترا فن و ازم ءِ رنگ و دروشم گندگا کہ تو قدرت ءِ وتی عکاسی یا قدرت ءِ وتی درشانی نظم و رنگ و فن و ازم ءِ، تو لازم ءِ انسان وتی درشانی، انسان ہم قدرت ءِ یک بہرے، آ وتی درشانی اظہار ہم خوبصورتیں رنگاں بیان کت کن۔ و دومی ایشیں کہ لبزانت یا شاعر وتی درشانی ءَ گیشتر اثردار کن۔ مطلب سیاستدانے وتی تقریر و تران ءَ، بلے سیاستدانے وتی شاعری ءِ اثر ءَ یا افسانہ ءِ اثر ءَ چاگرد ءِ توکا گیشتر جاگہ پیدا کن۔ باقی معاشرہ ءِ، قوم ءِ مردماں جذباتی کن، موٹیویٹ کن۔ تو ہمے آ چارگ بی کہ لبزانک اگاں یک چاگرد و قوم ءَ چہ دور بی تو آ یک مزنیں، مطلب، چنے شکار بیت، مطلب ایش کہ آئی توکا ہما طاقت و ہما جذبہ و ہما قوت ہم نہ بی۔ ڈاکٹر صاحب، انچو کہ ما انٹروڈکشن کو، پجارے کو لبزانک و زند و چاگرد ءَ، نوں ما اے زانگ لوٹیں کہ یک چاگرد و قومے ءِ کرا لبزانک دیمروی مہ بی یا لبزانک وانگ مہ بی یا لبزانک نبشتہ مہ بی، و دگہ چاگرد ءَ لبزانک نبشتہ بی، آئی سرا کار بی، تو اے چاگرد ءَ یا اے قوم ءَ چچو فرق کنے کہ چچو اثر دور داں، اگاں ما چیزے گوشگ لوٹیں۔ ظاہر ہے، انچو کہ پیسرا گوشگ بو کہ لبزانک چونکہ درستیں سوسائٹی ءَ، درستیں سماج ءَ انوالو کنت و دیما رو، چمو واسطہ سماج ءِ درستیں ہرچی کہ شعبہ استاں، آناں متاثر کن۔ ٹھیک ہے، اور ہر لبزانک ہر شعبہانی نمائندہ ہیں۔ اگاں یک قومے یا راج لبزانک نزور بہ بی، از آ سیاسی صورتا یا سماجی صورتا بوت کن یک حدے تک دیما شت کت کن بین الاقوامی سطح۔ بلے اگاں آئی ادب کمزور بہ بی، آئی زبان کمزور بہ بی، آئی تخلیقی ہما میدان کہ استیں نزور بہ باں، گڑا آ یک تو بسمجھ اوشت آماچیں سماجی زانگ بی منی خیالا۔ تو ادب ءِ یک سماج ءِ توکا موجودگی لازم انت۔ تو باز انچیں ادب ہستاں، باز انچیں زبان ہستاں کہ آہاں ما عام صورت ءَ پجا ہم نیاریں۔ بلے وھدے ادبی صورت ءَ مئے دیما کاہاں تو ما آہاں باز عزت دیاں، باز شرف دیاں۔ چونکہ کولمبیا ءَ کے زانت؟ بلے گارشیا مارکیز ءَ ہر کس زانت، آئی ءِ شریں ادب ءَ ہر کس زانت۔ تو منی خیال ءَ یک معاشرہ ءِ توکا چو کہ سیاست، مذہب، یک معیشت متاثر کن، ادب ایشاں چہ انگا من گوشاں یک برزتر، دیمتر، یک قدمے انگا دیمتر کہ تو آ کستیں معاشرہ اور چاگرد ءَ متاثر کن۔ باز جوان۔ جی شرپداراں، لازم لبزانک ءِ اثر اے واسطہ زیادہ ہیں کہ لبزانک توکا فن ہستیں، ازم ہستیں، تکنیک ہستیں، میسج و کلہ ءِ سرپد بوگ یا وتی معاشرتی چاگردی مسئلہاں ظاہر و پدر کنگ ءِ ہمراہی ءَ مہلوک ءَ وشی و شاتکامی ءِ ہم وسیلہ است انت۔ تو لازم انسان ءَ وشی و شات